سوڀا اسر ويل چوڪيدار سڀ ننڊ جا ماريل هوندا آهن. سڄي رات جو هنن کي اوجاڳو هوندو آهي. اسر ئي ته اهڙو وقت آهي جيڏي مهل هنن جي ڏوري اک لڳندي ۽ اهو ئي وقت آهي ۽ اهڙو قهر بڻجي هلي انهن تي ڪڙڪنداسين جو هنن کي نه هٿيار کڻڻ جي مهلت ملندي نه هيڏانهن هوڏانهن ڀڄڻ جي. پڪ ڄاڻ سوڍا، اهڙو ولولو مچائينداسين جو هنن کي پاڻ سنڀالڻ جو موقعو ئي نه ملندو. پر وري به بجار خان آئون دشمن کي ڪمزور سمجهڻ جي حماقت نه ٿو ڪري سگهان. مان توهان ڏانهن دوستيء جو هٿ وڌائي رهيو آهيان ۽ توهان آهيو جو دشمني تي زور پيا ڏيو. ڏاڍا تنگ دل آهيو خان بهادر سائين، ڏاڍا تنگ دل. جنهن جي اڳيان منهنجا پير ڏڪڻ شروع ٿي ويا. هو ڪهڙو جوڌو جوان پيدا ٿيو آهي، جيڪو خان بهادر جي سامهون ايندو؟ ٻڌاء مون کي، ڪير آهي اهو؟ بابا جاني، هي سوير کان وٺي مون تي چٿرون ڪري رهي آهي. صرف اهو ٻولائي رهي آهي ته منهنجي شادي، شيروز خان جي شادي چانڊروڪي سان ڪڏهن به ڪانه ٿيندي. هي ٿي چوي ۽ هي اهو به چوي ٿي ته منهنجي چانڊروڪي ڪنهن ٻئي سان پيار ٿي ڪري ۽ چوي ٿي ته اهو اسان کان وڌيڪ پاورفل آهي.